صلواتك عليه وعلى آبائه في هذه الساعات وفي كل ساعة، ساعة لك منها وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا، حتى تسكنه أرضك وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد، رب صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ سارے مل کے بلند درود تلاوت کرو۔ اللهم صلوات دا پڑھنا عظیم عبادت ہے یار، ڈھیر سارے ٻیٹھے ہو، صلوات نہیں پڑھو، جیویں ذکر لائق صلوات ہے۔ اللهم صل على محمد۔ اپݨے اپݨے مرحومین دے درجات دی بلندی واسطے اگر تکلیف نہ سمجھو، پھر کوشش کرو مل کے سارے یک زباں ہو کے صلوات پڑھو۔ اللهم صل على محمد۔ نعرۂ تکبیر۔ انہیں بھی خالق دا نام بہت بڑا بلند ہے، بلند آواز نال چوکھا نالے۔ نعرۂ تکبیر، اللہ اکبر، نعرۂ رسالت۔ یا رسول اللہ، حسنین دے پاک نانے دا نام بہت بڑی بلندی والا، بلند آواز نال نعرۂ رسالت۔ یا رسول اللہ، یا زبان نعرۂ حیدری۔ کل ایمان حلالی حرامی دی پہچان، سارے ہتھ اٹھاؤ، حیدری۔ یا علی علیہ الصلوٰۃ والسلام، حسینیت زندہ باد، سارے ٻولو حسینیت زندہ باد، یزیدیت مردہ باد، یزیدیت مردہ باد۔ پاک سیدہ 13 سیݨ دے دشمناں تے لعنت، بے شمار خاتون جنت سیݨ دے قاتلاں تے لعنت، بے شمار۔ صلوات سارے ہکا پڑھ لو، مل کے پڑھ لو، آواز بلند پڑھ لو۔ اللهم صل على۔ اجازت، نوکری دا آغاز کریے۔ حکم آئی، تعمیل مقصد۔ سب توں پہلے تاں ٻیٹھے تھوڑے ہو تے بس کھنڈے ٻیٹھے ہو، دو دو قدم نال رل نہیں آندے، جا ساری خالی، ہک ماحول بݨ جاسی۔ آ جاؤ بھئی، اتلے ویر اگر تکلیف نہ سمجھن، بہت مہربانی ہوسی، سامݨے آؤ، تہاݙیاں زندگیاں ہون بھئی۔ لالے تسیں آ جاؤ، بہت مہربانی جی۔ ہک صلوات پڑھ لو۔ آل محمد دا ذکر، 14 دا دربار، علماء آلے بادشاہ دا پہرا۔ بہت وݙا خوش نصیب ہے او بندہ، بڑی خوش قسمت ہے او قوم جنوں اللہ نے 14 جیسے رہبر عطا کیتے۔ تھوڑا ٻولیا میرے نال بھائی، میں چند منٹ پڑھنا ہے، تساں ٻولیسو تاں میں 10 منٹ چوکھا پڑھ ویساں، جے چپ کریسو میں اڳے جلدی ہے، تہاݙی زندگی ہوواں۔ میں آکھیا بڑا خوش قسمت ہے او بندہ جنوں اللہ نے 14 جیسے رہبر عطا کیتے۔ پھر لکھاں دنیا، کروڑاں دنیا، ہزاراں دنیا، جنہاں نوں اس ذکر وچ آوݨا نصیب ہی نہیں۔ ہر بندہ آ سکدا ہے؟ تھوڑا ٻولے میرے نال، ہر بندہ آ سکدا ہے؟ لکھاں دنیا، ہزاراں دنیا، میں 70 آکھݨی ہے تے ہتھ چا کے علی نوں سلام کریں۔ لکھاں دنیا، ہزاراں دنیا، جنہاں نوں آݨا نصیب ہی نہیں، ہر بندہ آ سکدا ہی نہیں۔ او اس واسطے جو بندہ چنڳی کھاد نہ پاوے، فصل خراب ہوندی ہے، جے علی نہ ہووے، نسل خراب ہوندی ہے۔ کیا بات ہے بھائی جیو، حیدری آ جا۔ شاباش جی۔ اس مقام تے او آ کے ٻہندا ہے جیندا آݨا میرے مرشد علی نوں چنڳا لڳدا ہے، کیونکہ ذکر ہی ایسا ہے۔ پھر کوشش کیتی کر، ذکر وچ ٻہہ کے ذکر دی تائید کیتی کر۔ او ہتھ ہتھ نہیں جیڑھا دنیا دے کسے چونک وچ اٹھے تے حسین دی کچہری نہ اٹھے۔ او زبان زبان نہیں جیڑھی دنیا دے کسے ڈیرے چوک بیٹھک تے حرکت کرے، حسین دے ذکر دی حرکت نہ کرے۔ اس نانے دا ادھار نہیں رکھیا۔ توں اتھے آ کے حسین دی عظمت تے ٻولیسیں، قبر ہی تیری جاہ تے یا محمد ٻولیسی یا علی ٻولیسی۔ بڑی نہیں قدر ون چار سطراں توں جی آغاز مجلس، اوہدے بعد میں قصیدہ شروع کروں گا۔ آ مجلس شبیر وچ تے ماتم دی صدا کوں سݨ۔ تھوڑا جیہا ڳیا بھائی، آ مجلس شبیر وچ تے ماتم دی صدا کوں سݨ۔ پھر سݨو بھائی، آ مجلس شبیر وچ تے ماتم دی صدا کوں سݨ۔ آہدے ہر ماتمی دے دل وچ ٻولیندا ودے حسین۔ تھوڑا ٻولے بھائی، جیڑھا مرشد حسین دا نوکر ہے۔ آ مجلس شبیر وچ تے ماتم دی صدا کوں سݨ۔ ہر ماتمی دے دل وچ ٻولیندا ودے حسین، ہر ماتمی دے دل وچ ٻولیندا ودے حسین۔ عمران خان دی حکومت آئی، ہر بندہ جیڑھے بندے نوں جتھے ملیا، یار مہنگائی بڑی ودھ ڳئی، اے چاول مہنگے، گھیو مہنگا، کھنڈ مہنگی، ہر چیز مہنگی ہو ڳئی۔ چل پھر تینوں ودھدی ہوئی مہنگائی چ میں حسین دا معجزہ سݨاواں۔ آ مجلس شبیر وچ تے ماتم دی صدا کوں سݨ، ہر ماتمی دے دل وچ ٻلیندا ودے حسین۔ آہدا اے مہنگائی وی عروج تے، نیازاں دا خرچ ویکھ، آدم دے کتنے ٻال پلیندا ودے حسین۔ کیا بات ہے، جیویں لالا، جیویں لالا۔ تھوڑی نہیں کدھر، مہنگائی وی عروج تے، نیازاں دا خرچ ویکھ، آدم دے کتنے ٻال۔ بڑا کریم ہے اکبر دا بابا۔ اس وقت دنیا حیران، انگریزاں آکھیا ہے، انگریزاں، انہاں آکھیا اگر ایک سال شیعہ محرم نہ کراون، پاکستان دا قرضہ لاہندے۔ بتول دا پتر کریم ہی بڑا ہے۔ اتنے خرچ ہو رہے ہیں کہ گنتی ہو ہی نہیں سکدی۔ اے معجزہ اکبر دے بابے دا۔ بے شک بادشاہ دی مقروض ہے جی۔ پڑھیے جی قصیدہ۔ قصیدہ میں خود لکھدا اور ملک دے کافی ذاکر میرا ہی کلام پڑھدے۔ اے مالک دی کرم نوازی ہے، میری کوئی اوقات نہیں۔ میں سرداراں نوں تاں سوچ ہی نہیں کچھ سکدا نا، بادشاہواں دی عظمت کون دسے؟ اے تاں انہاں دی خوش نصیبی ہے جو سانوں تھوڑی جہی کوئی انہاں دی پہچان، انہاں دی معرفت ہے۔ اڄ میرا دل ہے کہ حلالی موالی میرے سامݨے موجود نے، اگر ساریاں دا موڈ ہووے تاں میں حسین دا ذوالجناح نہ پڑھاں بھائی۔ اچھا، جیو جی، سلامت رہو۔ موضوع ہے بڑا اوکھا، لیکن کوشش کرے تھوڑا جہا میرے نال ٻولیا ہے۔ او بندہ چنڳا نہیں لڳدا جیڑھا ذکر ہی ٻہہ کے 10 کلو دا سر ہلائے تے چھٹاکی دی زبان نہیں نکالے نا جی۔ ہاں، تھوڑا جہا زبان حرکت دے وے بھائی۔ میں پڑھوں حسین دا مرتجز۔ اچھا، قبلہ، ایک بندے عشرہ پڑھیا میں سیالکوٹ تے میں اتھے آکھیا، میں آکھیا حسین دا ذوالجناح ٻولیا۔ او میں ٻاہر آیا تے اڄ کل علم دے ہیضے ہی چوکھے ہوندے نے۔ کسے نوں ہیضہ ہویا، ڄاݨے شاہ جی اے کی آکھیا ہے؟ میں آکھیا کی آکھیا ہے؟ ڄاݨے گھوڑا تاں ٻول نہیں سکدا۔ جاڳدے ٻیٹھے ہو؟ گھوڑا ٻول نہیں سکدا، اے ذوالجناح کیویں ٻولیا؟ میں آکھیا تیرے ظرف دی کمی ہے۔ اگر محمد دے دربار وچ ایک چھوٹی جہی گواہی واسطے یہودی دا کتا ٻول سکدا ہے، حسین دی سواری نہیں ٻول سکدی؟ تھوڑا جاڳی بھائی، سارے ہتھ اٹھاؤ مل کے، حیدری۔ تھوڑی مل کے ذرا۔ جیو، پاݨی دے۔ یہودی دا کتا ٻلوائی کھلا ہے، تے جس سواری تے کریم کربلا سوار ہے، او ذوالجناح نہیں ٻول سکدا۔ اے شعور دی کمی ہے۔ اپݨا معیار معرفت بلند کر تے میں قصیدہ تیرے حوالے کراں۔ لو جی، ساریاں سواریاں بنی ہاشم دیاں کٹھیاں۔ اشہل علماں آلے بادشاہ دا گھوڑا، جاڳدے ٻیٹھے ہو بھائی؟ اشہل مولا عباس دا گھوڑا، عقاب حسین دے پتر اکبر دا گھوڑا، طاویہ سرکار امام حسن دا گھوڑا، تے چوتھا مرتجز۔ او ساریاں سواریاں نے نا جی، لالے، لالے ادے آؤ، ادے آؤ بھائی، پچھے نہ ٻہو۔ ساریاں سواریاں نے نا جی، ذوالجناح تے کیتا سوال۔ میری بات سمجھ آ رہی ہے ساریاں نوں بھائی؟ ذوالجناح تے کیتا سوال کہ ذوالجناح، اساں ساریاں گھوڑیاں دا دل ہے، ہاں حیوان، لیکن ہاں ہکے گھر دے نوکر، کہ توں مرتجز، توں ذوالجناح، اپݨی زبانی اپݨا تعارف کرا۔ تو جیڑھی ڳل ذوالجناح کیتی ہے، پڑھیے جی۔ سارے دے موڈے بھائی۔ اے پتر علی دا ٻہوں وݙا لجپال ہے، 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 پتر علی دا ٻہوں جگہ جی، جگہ بھائی۔ ہاں۔ وݙا لجپال ہے، جیندی میں سواری ہاں، او زہرا دا لال ہے۔ کیا بات ہے بھائی، کیا بات ہے بھائی۔ مالک راضی ہو جی، سلام ہے جی۔ یا علی، یا علی۔ مرتجز، مرتجز، اپݨی زبانی تعارف کرا۔ اس ویلے حسین دی سواری آہدی ہے، جیندی میں سواری ہاں، او زہرا دا لال ہے، جیندی میں سواری ہاں، او زہرا دا لال ہے، جیندی میں سواری ہاں، او توجہ بھائی۔ زہرا دا لال ہے۔ پتر علی دا ٻہوں وݙا لجپال ہے، جیندی میں سواری ہاں، او زہرا دا لال ہے۔ ذوالجناح آہدا میں جیندی سواری ہاں، او بتول دا پتر ہے۔ اچھا، حسین دی سواری، حسین دی سواری، اے لکھ لعنت اے انسان، اے اس دروازے دا کھا کے اس نوں بھونکدا ہے۔ حیواناں نوں سمجھ جنہاں دیاں سواریاں دے مقام ہوون۔ ذوالجناح، ذوالجناح کوئی ہور مرتبہ۔ میں شعر پڑھنا نہیں، دلاں تے لکھنا ہے، ذرا ایک ایک لفظ سمجھے ضرور۔ ذوالجناح کوئی ہور رتبہ۔ اس ویلے حسین دی سواری آہدی ہے، فرشاں تے رہ کے میرا عرشاں تے راج ہے، فرشاں تے رہ کے میرا عرشاں تے راج ہے، فرشاں تے رہ کے میرا عرشاں تے راج ہے، فرشاں تے سݨی بھائی، عرشاں تے راج ہے۔ آ کے حسین میرا پچھدا مزاج ہے۔ شاباش بھائی۔ میرا پچھدا مزاج ہے، آ کے حسین میرا پچھدا مزاج ہے۔ جڳ تے فضیلتاں دی کیتی میں معراج ہے، انج دا خدا نے ݙتا رتبہ کمال ہے، انج دا خدا، ساجا بھائی، رتبہ کمال ہے۔ ہر ویلے غازی میرا رکھدا خیال۔ شاباش بھائی، کیا بات ہے لالا، کیا بات ہے، مالک راضی ہے جی۔ اچھا پھر پڑھدا بھائی جی، جی میں 1000 دفعہ پڑھاں، جی میں 1000 دفعہ پڑھاں۔ کون سمجھے ذوالجناح یار؟ میں ٹر جانا ہے، ذرا سوچیں میں پڑھیا کی ہے۔ حسین دی سواری آہدی ہے، فرشاں تے رہ کے میرا عرشاں تے راج ہے، فرشاں تے رہ کے میرا عرشاں تے راج ہے۔ آ کے حسین میرا پچھدا مزاج ہے۔ آ کے حسین میرا پچھدا مزاج ہے۔ جڳ تے فضیلتاں دی کیتی میں معراج ہے۔ انج دا خدا نے ݙتا رتبہ کمال ہے۔ انج دا خدا نے ݙتا رتبہ کمال ہے۔ ہر ویلے غازی میرا رکھدا خیال ہے۔ کیا بات ہے۔ اے عالی، عالی۔ انج دا خدا نے ݙتا رتبہ کمال، والے راضی ہو؟ انج دا خدا نے ݙتا رتبہ کمال ہے، ہر ویلے غازی میرا رکھدا، پیرا راضی رہ۔ میں سلام کروں بھائی، انج دا خدا نے ݙتا رتبہ کمال ہے، ہر ویلے غازی میرا۔ اچھا، ذوالجناح ام البنین دا لال تیری حفاظت کردا ہے۔ جڳیا ہے یار، جڳیا ہے، میرے نال چپ دا روزہ نہ رکھیا ہے۔ تیری حفاظت علی دا پتر کردا ہے، علی دا ماݨ پتر کردا ہے۔ کوئی اس توں وݙی شان نہیں ہے۔ اے شعر سݨیں بھائی، رات بستر تے ہی دعا کریں گا۔ حسین دی سواری آہدی ہے، یاد رکھو، ایک مقام ایسا جدے وچ عرشی بھی ریس کردن۔ تھوڑا جاڳیں، جدے وچ عرشی بھی ریس کردن۔ ذوالجناح کیڑھا؟ میں شعر نہیں پڑھنا، عطا پڑھنی ہے۔ ذوالجناح کیڑھا؟ اس ویلے حسین دی سواری آہدی ہے، جنہاں ہتھاں اللہ دا دین کھݙایا ہے، جنہاں ہتھاں اللہ دا دین کھݙایا ہے، جنہاں ہتھاں اللہ دا دین کھݙایا ہے، سݨیں، جنہاں ہتھاں اللہ دا، سرجا، کھݙایا ہے، انہاں پاک ہتھاں مینوں رزق کھوایا ہے۔ ہائے ہائے، کیا بات ہے بھائی، جیو بھائی، ہیں؟ شاباش بھائی، ہتھ اٹھاؤ حیدری۔ مینوں انصاف نال ݙس، اس گھوڑے دا کی مقابلہ جیڑھا حسین دی ماں دے ہتھاں تے جو کھاوے؟ یعنی کہ ذرا بھائی۔ اچھا، پھر جیڑھے بندے وی سواری رکھدے نے، ہر سوار نوں اپݨی سواری نال پیار ہوندا ہے۔ ذوالجناح، توں جنہاں دی سواری ہے، او بادشاہ کوئی ملݨ وی آندے نی، او پیار وی کردے نی۔ اس ویلے ذوالجناح آہدے، جنہاں ہتھاں اللہ دا دین کھݙایا ہے، جنہاں ہتھاں اللہ دا دین کھݙایا ہے، انہاں پاک ہتھاں مینوں رزق کھوایا ہے۔ انہاں پاک ہتھاں مینوں سݨیں۔ رزق کھوایا ہے۔ ٻچڑے علی نے انج کرم کمایا ہے۔ حسن ہلیندا ہے جیݙا میرے وال ہے۔ سݨیں بھائی، جیݙا میرے وال ہے، تک کے ملائک آہدے ساݙی کیا مجال ہے۔ شاباش، ہتھ اٹھاؤ حیدری۔ مالک راضی، جیویں لالا، جیویں لالا۔ حسن ہلیندا ہے جیݙا میرے وال ہے۔ تک کے ملائک آہدے، ساݙی کیا مجال ہے، تک کے ملائک آہدے، ساݙی کیا مجال ہے۔ لے بھئی، کربلا دا میدان، حسین ذوالجناح تے سوار، حسین ذوالجناح تے سوار۔ مولا ٻولݨ دا ارادہ کیتا جی، ذوالجناح آکھیا، مولا تساں ڳل پچھے کرسو، اے ہن تہاݙے دشمن، اگر اجازت ݙیو تاں کوئی 9 لکھ نال ڳل کراں۔ سݨی بھائی، اس ویلے ذوالجناح نے وفا ݙسی اے، ادب میں سکھیا ہے سیداں دی آس توں۔ ادب میں سکھیا ہے سیداں دی آس توں، ادب میں سکھیا ہے۔ سݨی۔ سیداں دی آس توں۔ سند وفاواں دی میں لئی ہے عباس توں۔ سند وفاواں دی میں لئی ہے عباس توں۔ سند وفاواں دی میں لئی ہے عباس توں۔ جرات وی ملی مینوں علی دے عکاس توں۔ میرے تے سوار ٻیٹھا اللہ دا جلال ہے، میرے تے سوار ٻیٹھا اللہ دا جلال ہے۔ تہانوں تاں میں مار ݙیساں پیراں دے نال۔ شاباش، کیا بات ہے بھائی، کیا بات ہے بھائی، تہاݙی زندگی دراز۔ جیو۔ ولا وت پڑھداں، ہݨ اڳلا قصیدہ سݨ جی۔ تہانوں تاں میں مار ݙیساں پیراں دے نال ہے۔ ایمان دا وی دنیا تے ایمان ہے علی۔ اڄ کل بندے لا رہے ہن کفر دے فتوے کہ یار، اے شیعہ مجلساں چ آ کے علی نوں حد توں ودھیندن۔ میں قصیدہ وی خود لکھیا، اگر اجازت ہووے تاں اڄ میں علی دس نہ چھوڑاں۔ ایمان دا وی دنیا تے ایمان ہے علی، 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 ایمان دا وی دنیا تے ایمان ہے علی۔ جیکوں پڑھے قرآن، او قرآن ہے علی، جیکوں، شاباش، کیا بات ہے بھائی۔ ہتھ اٹھاؤ، حیدری۔ بھائی، ایمان دا وی ایمان علی ہے۔ جیکوں پڑھے قرآن، قاری قرآن پڑھدا ہے، قرآن علی نوں پڑھدا ہے۔ جیکوں پڑھے قرآن، او قرآن ہے علی، جیکوں پڑھے قرآن، او قرآن ہے علی، جیکوں پڑھے قرآن، او قرآن ہے علی۔ بابا جی، ٹکاݨے دے عظیم مومناں دے سامݨے آ، میں علی دی جرات پڑھاں، بندہ ہتھ نہ چائے، میں آیا کیوں ہاں؟ او جھلی ماں دے پترا، سڑکاں تے کھڑ کے علی نوں اپݨے جیہاں نہ بݨا۔ آ سر چا، میں ݙساواں میرے مرشد دا معیار کیویں آ۔ جیکوں بھرا سݙیندا خدا دا رسول ہے، جیندی نعلین چا کے رکھیندی بتول ہے۔ شاباش، شاباش، ہتھ اٹھاؤ، حیدری۔ علی نوں اپݨے جیہاں نہ بݨاؤ۔ جیندی تعظیم وچ نبیاں دا سلطان اٹھدا ہے، او علی دی جتی چیندی ہے۔ اڳلی سطر سݨے، کیڑھی ڳل کر رہیا ہاں بھائی۔ جیکوں بھرا سݙیندا خدا دا رسول ہے، جیندی نعلین چا کے رکھیندی بتول ہے۔ جیکوں بھرا سݙیندا خدا دا رسول ہے، جیندی نعلین چا کے رکھیندی بتول ہے۔ الحاج وچ کھڑو کے سرور نے آکھیا، جے پیار نہیں علی دا تاں بندگی فضول ہے۔ شاباش، کیا بات ہے بھائی۔ حیدری، یا علی، علی جن کے درا بھائی، سطر پوری سݨنی ہے، لطف لیݨا، کیڑھی ڳل کر رہیا ہاں بھائی۔ الحاج وچ کھڑو کے سرور نے آکھیا، جے پیار نہیں علی دا تاں بندگی فضول ہے۔ دنیا اتے وی چہرہ یزدان ہے علی۔ ہاں۔ یزدان ہے علی، عرشاں تے اس دے دل دی وی دل جان ہے علی۔ شاباش، ہتھ اٹھاؤ، حیدری۔ راضی ہو لالے۔ یا پچھیا فضال سکینہ توں۔ ویکھیں میرے پاسے۔ فضائل جتنے پڑھے جاون، جیڑھی شام وچوں آندی ہے، بھراواں دی مکاݨ جھلݨ آندی ہے۔ میں کی آکھیا؟ یا پچھیا فضل، او یا پچھیا فضل، او سکینہ توں اوندے قدماں تے ہتھ لا کے غازی دا پتر آہدے، ݙس معصومہ، تیرے پیو دا قاتل اڄ کیوں ہسدا ہے میرے پیو دی لاش تے؟ جی بابا، جی بابا، میں نوکر ہاں بھائی، اس توں وݙا ݙکھ کوئی نہیں۔ جی میں نوکر ہاں بھائی، جی میں نوکر ہاں بھائی۔ دھیاں علی دیاں راضی ہن۔ چڑھ پیا ݙاہویں دا ݙینہہ۔ جی میں نوکر ہاں بابا۔ غازی دا پتر اتھے آیا جتھے حسین دی بیمار زخمی دھی روندی ٻیٹھی آ۔ ݙیکھیں میرے پاسے، معصومہ دے قدماں تے ہتھ لائے، وفا دے خالق دے پتر۔ فضل ڳل کیتی ہے، ایہا پچھیا فضل حسین دی دھی توں، اوندے قدماں تے ہتھ لا کے، تیرے پیو دا قاتل کیوں ہسدا ہے میرے پیو دی لاش تے؟ واہ بھائی واہ، واہ بھائی، اتنی دل لڳدی ڳئی بھائی، میں نوکر ہاں بابا۔ واہ بھائی واہ۔ تیرے پیو دا قاتل کیوں ہسدا ہے میرے پیو دی لاش تے؟ تھوڑا کھولیں بھائی، سݨسیں۔ او کربل وچ ہاشمی ہور وی ہے، تے ݙیندا کیوں نہیں طعنے جا کے؟ غازی دا پتر آہدے، رب ڄاݨے شمر نوں کے لبھدا ہے میرے پیو دے زخماں۔ آہدے غازی جاڳ، تیری بھیݨ دی جھڄی۔ میں نوکر ہاں، واہ بھائی، ہک منٹ رووݨ ݙے بھائی، دھیاں علی دیاں راضی ہن۔ معافی منگ کے بابا۔ مقتل دے بہت وݙے عالم قبلہ علامہ حسین بخش جاڑا، او پڑھدے ہوندے ہن، مومن مولا دا مجلس وچ آیا کر، معافی منگ کے جی، مجلس وچ آ کے دو دعاواں منگیاں کر۔ پہلی دعا منگی کر، شالا انہاں نوں لٹݨ کوئی نہ آوے جنہاں دے چھڑاوݨ والے مارے جاون۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، اتنی دل لڳدی ہے بھائی، وس نہیں پئیاں اکھیں۔ شالا انہاں نوں لٹݨ کوئی نہ آوے جنہاں دے چھڑاوݨ والے ٹر جاون۔ ݙوجھی دعا اے منگی کر، شالا اس گھر نوں اڳ نہ لڳے جتھے پاݨی نہ ہووے۔ کلی رہ ڳئی 18 بھراواں دی لاوارث بھیݨ۔ انہاں سیدزادیاں دے خیمے نوں انج اڳ لائی جیویں شکاری جنگل نوں اڳ لیندے۔ ہݨ کرو سوال، سیدزادہ شام غریباں، اڳ جو لڳی ہے، ٻجھی وی ہے یا کوئی نہ؟ روندے تائیاں ٻجھی اڳ اوں ویلے جݙاں مک ڳئے خیمے۔ او سادات عظام دے سارے رووݨ آلیو، اکبر دی ماں تے عون دی ماں ٻہوں ساݙے عباس کوں۔ آ بھیا حسین جی، میں نوکر ہاں جی بابا۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ میں سطر پڑھی، ٻجھی اڳ اوں ویلے جݙاں مک ڳئے خیمے۔ ہک بزرگ ہن، مولا دے ذاکر ہن، انہاں آکھیا ارباب شاہ ایں نہ پڑھیا کر۔ انہاں جیڑھی سطر ݙسی ہے قبلہ مومن واسطے موت ہے، انہاں آکھیا خیمے نہ پڑھے کر۔ میں آکھیا قبلہ وت کیویں پڑھاں؟ انہاں آکھیا انج پڑھیا کر، ٻجھی اڳ اوں ویلے جݙاں سڑ ڳئے برقعے، او سادات عظام دے سارے روندے تائیاں اکبر دی ماں تے عون دی ماں ٻہوں ساݙے عباس کوں۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، دھیاں علی دیاں راضی ہونی۔ جی بابا، جی بابا، میں نوکر ہاں۔ اکبر دی ماں تے عون دی ماں ٻہوں ساݙے عباس کوں۔ سݨسیں جیڑھی ڳل کیتی، سر جا۔ او تینوں پتراں وانگ میں پالیا ہے، تے لا بھیݨ دے ویر ادھارے۔ رو کے آہدی اے میکوں دھی شبیر دی نہیں لبھدی، پئے روندن پردہ۔ بی بی آہدی اے غازی جاڳ، بھیݨ پارے ودی ݙے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ انج نہیں بھائی، آؤ بھائی۔ چھڑیندا پیاں ممبر، ہو ڳئی آئی میرے حصے دی مکاݨ۔ چلو، عزاداراں دی روحانیت، ہک مہر والا ویݨ یاد آ ڳیا۔ بندے رووݨ تے اعتراض کردین، یار اس قوم نوں کے وے، دھیاں بھیݨاں نال رلا کے حسین دی مجلس وچ آندین، مٹیاں تے ٻہہ کے حسین دیاں بھیݨاں نوں روندین۔ نیاز حسین سر چائے۔ کائنات دے سارے مظلوم ہوسن، بابا میں مہر والا ویݨ پیا پڑھداں بزرگاں دے رنگ اچ، ہݨ سارے مکاݨ دے علاوہ ویکھ شرما کے نہ رنا کر۔ معصوم فرمیندے، نہیں جی، رو جیویں ساݙی چونٹ مستور رنی ہے۔ نیاز حسین سر چائیں بھئی، رووݨ آلیا، ساݙے تے اعتراض نہ کر۔ سارے ہوسن مظلوم، لیکن کائنات دا وݙا غریب ہے علی۔ نیاز حسین سر چایا، جنہاں گھر تک رووݨ آیا، او نیاز حسین توں جو آہدے روندے نا، آ میں ݙساواں اساں روندے کیوں آں؟ ایں علی دا ٻچڑا پیاسا کسدا رہ ڳیا، ݙینہہ ڈھلݨ توں پہلے دھی دا برقع لہہ ڳیا۔ اللہ مان جی، جی میں ہر سینے تے آوے نا بھائی، جی میں نوکر ہاں، میں ݙسینا روندے کیوں آں، ایں علی دا ٻچڑا پیاسا کسدا رہ ڳیا ہے۔ ہائے۔ یا حسین۔ جی بابا، جی میں نوکر، جی نوکر ہاں، ماتم کرنا۔ رووݨ آلیا کوئی عام راوی نہیں۔ اور رووݨ آلیا، حمید ابن مسلم روایت کریندا ہے۔ آہدے کربلا دی جنگ مک ڳئی، دیگر the time ہویا، عمر ابن سعد اعلان کرایا، کربلا دے میدان دو نیزے بلند ہوئے۔ میں جیڑھا ویݨ پیا پڑھدا، اس ویݨ تے مہر علی دی دھی دی۔ حمید آہدے ہک نیزہ مشرق والے پاسیوں، ہک نیزہ مغرب والے پاسیوں۔ شاہ جی آؤ میں ݙساواں انہاں نیزیاں تے کی آئی۔ پہلے نیزے تے زخمی سر حسین دا، ݙوجھے نیزے تے ام المصائب دی غذا۔ اللہ مان۔ واہ بھائی، واہ بھائی جی۔ میں نوکر ہاں بھائی۔ اللہ مان، واہ بھائی۔ جی علی دے راضی نوں سوہݨا رو لئی۔ ہݨ میری ڳل اس بندے نال ہے جیڑھا ڄمیا شیعہ دے گھر ہے۔ او ویݨ پیا پڑھدا جیڑھا ویݨ ماتمی برداشت نہیں کردے۔ حمید آہدے جے منظر ݙٹھا، اچانک میری دید پئی ہے، ہک خیمے چوں 4 سال دی ٻچی ٻاہر آئی ہے۔ حمید آہدے میں ݙٹھے اس ٻچی کم کیڑھا کیتا آ، او رووݨ آلیا، او ٻچی اچے جیہے ٹٻے تے چڑھی ہے۔ حمید آہدے ٻچی نجف والے پاسے منہ کیتا آ تے رو رو کے آہدی ہے، دادا ویکھ خوشیاں دے طبل پئے وڄدے، پیو میرے دی لاش تے پئے گھوڑے بھڄدے۔ بی بی آہدی ہے، دادا اساں لاوارث ہو ڳئے۔